شفاعت حاصل. آمين. آمين. قرض مرض دور. آمين. ڪرين جو واسطو اٿئي، ڪرين جي بچن جو واسطو قرض عطا فرما. لا اله الا الله محمد رسول. سبحان الله. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول كريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله الذي وصدق رسول الكريم. سبحان الله. مديني جا گهوٽ سڻا سانجا سنڙا، مديني جا گهوٽ سڻا سانجا سڏڙا، ڪج محمد تنهنجي آسري. तेरे नस्ले पाक में है बच्चा बच्चा नूर का, तेरे नस्ले पाक में है बच्चा बच्चा नूर का, तू ने नूर आका तेरा सब घराना नूर का। अगर ही शेर सम्झ में तो सुभान अल्लाह जो जो न अथई इश्क अरबीअ सां त कलमे जो पढ़ण कहिड़ो, न अथई इश्क अरबीअ सां त कलमे जो पढ़ण कहिड़ो, न अथई मोहबत मदीने सां त मके में वञण कहिड़ो। भिटाई सरकार जो फरमाए अलीअ जी औलाद खे जंहिं भायो घटि, अलीअ जी औलाद खे जंहिं प्यार ॾिनो घटि, पाड़ूं ते पलीत जूं परवरदिगार तूं पट, खफ़ो ऐं खफ़त लदस्कीन लतीफ़ चवे। पहुच पीर दस्तगीर सवाली तुंहिंजे दरजा, सवादी न खादी बचड़ा हसन मीर हुसैन जा, लजपाल रबर कामिल मुर्शिद आशिक अली शाह सारे, हर को पयो पुकारे वार कर सैयद सुहारा, लाए असांजी दिलनि जा मुंझारा। झूनी थे न ज़मीन पोड़ो थे न सिज, झूनी थे न ज़मीन पोड़ो थे न सिज, ॿनीअ मथां बिज कई हारींदड़ हलिया विया, कॾहिं ॻाढ़ो घोट कॾहिं मड़ मुक़ामनि में, कॾहिं ॻाढ़ो घोट कॾहिं मड़ मुक़ामनि में, वारीअ संदा कोट ॾे अॾींदे केतिरा। मोहबत सां इश्क सां रब करीम जो ज़िक्र कयो, ला इलाहा। महबूब मुस्तफ़ा ते दुरूद शरीफ पढ़ो, सल्लल्लाहु अलैका या। جماعت گهڻي آ، آواز ٿورو آ، پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله وعلي آلڪ واصحابڪ. محبوب جا پروانو، دستگير جا ديوانو، مرشد عاشق علي شاھ سان محبت رکڻ وارو، الحمدلله اڄ هن ڳوٺ ۾، ڪهڙو ڳوٺ آهي؟ محمد عالم راڄڙي جي ڳوٺ ۾ اڄ الحمدلله عظيم الشان پيرن جي پير دلبر دستگير جي ياري شريف محبوب جي محفل ۽ ايصال ثواب سائين ننڍڙي احمد علي سائين جي ايصال ثواب جو پروگرام رکيو ويو آهي. منهنجا سائين بس ٿورو توجه ڪري ويو. منهنجا سائين هي حياتي تمام ٿوري آ. انسان قبر جو مهمان آ، قبر هڪڙو ڪيڙن جو گهر آ. جڏهن تو اسان کي عزيز، قريب، مائٽ، مٽ سڀ ڇڏي ويندا، جڏهن انسان فوت ٿيندو، توجه آهي؟ ڏاڍا جو سبحان الله. جنهن جو توجه آ اهو هيڏي توجه ڪري ويهي ۽ جنهن جو ناهي ته ٿورو اهو به هيڏي توجه ڪري ويهي. پرين جا پروانو، محبوب جا عاشق هو. منهنجا سائين جڏهن انسان زنده آهي ته هر ڪوئي پيار محبت ڏيندو ۽ جڏهن وفات ڪري ويندو پوء جيڪي محبت ڪرڻ وارا هوندا، چاچو هجي، مامو هجي، ابو هجي، ڀاء هجي، سڀن جي زبان تي لفظ هڪڙو هوندو، جڏهن انسان فوت ٿي ويندو، سڀئي پوء چوندا، ادا کڻوس قبر جي حوالي ڪيوس. ڇا قبر جي؟ قبر جي؟ منهنجا سائين، هتون جي تڪليف سولي آ، قبر جي تڪليف ڏاڍي ڏکي آ. انسان هتي وڏي غرور سان، پئسي تي غرور آ، زمين تي غرور آ، مال تي غرور آ. الله اڪبر، ماڻهن کان قبر وسري وئي آ. منهنجا سائين، اهي مال، اهي زمينون، اهي ملڪيت هتي رهجي ويندئي. اڃا ابو فوت ئي نه ٿيندو ته پٽ چوندا، هيء مينهن منهنجي آ، هي ڪمرو منهنجو آ، هيء گاڏي منهنجي آ. الله اڪبر، اڃا قبر ۾ ئي نه لاهيندا ابي کي. اهو آ ماڻهن جو حال. منهنجا سائين، ٿورو توجه ڪري ويهو. آيا آهيو ته ڪجهه ڳالهيون ٻڌو، ڪجهه ڳالهيون پرايو، دل ۾ سمايو، انشاء الله تعاليٰ تو اسان کي قبر حشر تائين اهو محبوب مصطفيٰ جون ڳالهيون ڪم اينديون، انشاء الله ٻيڙا پار ٿيندا. جڏهن قبر جي حوالي ڪري ايندا عزيز قريب مائٽ مٽ، پوء ان قبر جي اندر ٻه نوري ملائڪ ايندا، سوال ڪندا من ربک ما دينک، جڏهن سوال ڪندا الله اڪبر دڙڪا ڏئي ڳالها وڏي پڇندا، جڏهن اهو محبوب جو امتي خوف ۾ اچي ويندو، ٿورڙي دير گذرندي اتي تو اسان جو يتيمن جو يار مديني وارو سائين ايندو. منهنجا سائين ڪتاب لکندا، بي نمازيء کي، گنهگار بدڪار کي، بيڪار کي قبر ائين پيڙيندي، ائين پيڙيندي، سڄي پاسي واريون پاسريون کٻي هلي وينديون، کٻي واريون سڄي هلي وينديون. ڪتاب لکندا، ايترو قبر پيڙيندي، ڏند ٻاهر نڪري ايندا، اکيون ٻاهر نڪري اينديون. الله اڪبر، الله اڪبر. جڏهن عزرائيل مٿو ايندو ته اهو شخص پوء رب کي التجا ڪندو، منهنجا رب! ٿورڙو وقت ڏي ته مان تنهنجي عبادت پڙهان. سڄي زندگي رب ڏنئي، نماز ڪونه ياد آيئي. عزرائيل مٿئون بيٺي، پوء هر شيء توکي ياد اچي وئي. او منهنجا مٺا، جڏهن محبوب مصطفيٰ ان غلام کي قبر ۾ زيارت ڪري ٿو، ملائڪؤ! عزيز ڇڏيا اٿس، دوست ڇڏيا اٿس، ڀائر ڇڏيا اٿس، سڀ ڇڏيا اٿس، ملائڪؤ! ننڊ رڳو ٿورئي آ، دڙڪا ڏيوس ٿا، سڀ ڇڏيا اٿس، مان محبوب ته ڪونه ڇڏيو آهيانس. يا رسول الله! هاڻي توجه ڪجو، مان ٿو توهان کان پڇا ڪيان پرين جا پروانؤ، محبوب جا عاشقؤ، پوء دل به ته اهڙي جوان کي ڏجي نه. ڇا؟ دل به ته اهڙي جوان کي ڏجي نه، جيڪو هتي به ٻيڙو پار ڪري ته قبر جي اندر به ٻيڙو پار ڪري. قربان وڃان ڏاڍا جو سبحان الله. اڃا ته ڪيٺاري جو سبحان الله. لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا. رب ٿو فرمائي توهان. جي مٿان مؤمن جي مٿان احسان ڪيو آ. ڪنهن جي مٿان؟ ڪنهن جي مٿان؟ ٿوري زبان سان چئو. ڪنهن جي مٿان؟ مؤمن جي مٿان مان احسان ڪيو آ. منهنجا مولا ابو ڏني اهو به تنهنجو احسان. ٿڪجي پيا آهيو ڇا؟ ڏاڍا چئو سبحان الله. ٿورو وري آواز سان چئو سبحان الله. سبحان الله. رب ٿو فرمائي توهان جي مٿان احسان ڪيو آ. منهنجا مولا تنهنجا ته لکين ڪروڙين احسان آهن. وڏو احسان ڪهڙو آ؟ رب ٿو فرمائي ڏاڍا جو سبحان الله. رب هٿ ڏنا اها به نعمت آ. ڏاڍا جو سبحان الله. اهو به رب جو احسان آ. اهو به آواز ڪونهي ڇا؟ سبحان الله. اهو به رب جو احسان آ. ڪن ننڊ ٿي اچي. اهو به رب جو احسان آ. هاڻي هيڏي توجه ڪجو پرين جا پروانو ديوانو او محبوب جا عاشقو توجه ڪجو قربان وڃان منهنجا مولا منهنجا رب تنهنجا احسان لکين ڪروڙين احسان آهن منهنجا مولا هٿ ڏنئي اهو به تنهنجو احسان آ منهنجا پيارا دوستو پير رب پاڪ گهمڻ ڏنا اهو به رب جو احسان آ ڪن جي ٻڌڻ جي قوت ڏني اهو به رب جو احسان آ آواز ڏنئي اهو به رب جو احسان آ ابو ڏنئي اهو به رب جو احسان آ امڙ ڏنئي اها به رب جو احسان آ گهر واري ڏنئي اهو به رب جو احسان آ ٻچا ڏنئي اهو به رب جو احسان آ دولت ڏنئي اهو به رب جو احسان آ هوا ڏنئي اهو به رب جو احسان آ پاڻي ڏنئي اهو به رب جو احسان آ زمين ڏنئي اهو به رب جو احسان آ آسمان ڏنئي اهو به رب جو احسان آ سج ڏنئي اهو به رب جو احسان آ چنڊ ڏنئي اهو به رب جو احسان آ حسن حسين ڏنئي اهو به رب جو احسان آ ابوبڪر صديق ڏنئي اهو به رب جو احسان آ حضرت عمر فاروق ڏنئي اهو به رب جو احسان آ حضرت عثمان غني ڏنئي اهو به رب جو احسان آ مولا علي شير خدا ڏنئي اهو به رب جو احسان آ حضرت عثمان غني ڏنئي اهو به رب جو احسان آ ڀيڻ توجه ڪجو حسن حسين ڏنئي اهو به رب جو احسان آ رب پاڪ ڪعبو ڏنو اهو به احسان آ رب ٿو فرمائي لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا رب ٿو فرمائي اهو سڀ هڪ احسان هڪ پاسي توهان کي وڏي مان وڏو احسان اهو ڪيو آ مان پنهنجو رسول مان پنهنجو محبوب توهان کي ڏنو آ. پوري ڪائنات جو احسان هڪ پاسي مصطفيٰ جو احسان وڌيڪ آهي. ڏاڍا جو سبحان الله. اندر ۾ ٺاري جو سبحان الله. پر مصطفيٰ جي تعريف تي به ڪو ڪو ٺرندو آ. سبحان الله. ها ڏاڍا جو سبحان الله. اندر ۾ ٺاري جو سبحان الله. تو اسان جو نبي هو آ. هن توجه ڪجو دنيا وارن جو نعوذ بالله توبه زاري نبي مون جهڙو آ نبي مون جهڙو آ فيصلو توهان ڪجو توجه ڪجو محبوب چنڊ کي اشارو ڪري چنڊ هليو اچي مصطفيٰ جو چنڊ به چوڻ وٺي محبوب اشارو ڪري لٿل سج به واپس اچي محبوب جو چوڻ سج به وٺي چنڊ به وٺي. ڊبل ڪرايوس ڏاڍا جو سبحان الله اڃا ته ڪٺاري جو سبحان الله ٿڪجي پيا. سلامت رکي ڏاڍا جو سبحان الله ڪٺاري جو سبحان الله. محبوب مصطفيٰ جو چنڊ به چوڻ وٺي، هي دنيا وارن نعوذ بالله زمانه نبي مون جهڙو آ. تون پنهنجي پهرين شڪل ڏٺي آ؟ هي ٿو چئي نبي مون جهڙو آ. مصطفيٰ جو چوڻ چنڊ به وٺي، مصطفيٰ جو چوڻ سج به وٺي، مصطفيٰ جو چوڻ منهنجا پيارا دوست هيڏي توجه ڪجو، مصطفيٰ جو چوڻ وڻ به وٺن. ها مصطفيٰ جو چوڻ وڻ به وٺي، سج به وٺي، چنڊ به وٺي. هي دوسري ڪمپني وارو جو نبي مون جهڙو آ. اڙي تنهنجو چوڻ ته گهر واري به ڪونه وٺندي اٿئي. سبحان الله. ڏاڍا چئو سبحان الله. تو اسان جو نبي نور نالا نور آ. تو اسان جو نبي تو اسان جو نبي منهنجا مالڪ جيڪو ڳالهائي ٿو ان جي اکين جو نور وڌائي ڇڏيانس. مان چوان جيڪو محفل ۾ اچي ته زبان کي تالو نه هڻي اچي. محبوب جي محفل ۾ ايندا ڪيو ته زبان جو تالو کولي ايندا ڪيو. ڏاڍا ته ڏيکاري جو سبحان الله. سبحان الله. هي هيرو وارا قسم کڻي ته سبحان الله نه چئينداسين. ننگر کائينداسين باقي سبحان الله نه چئينداسين. منهنجا مولا جيڪو سبحان الله چئي ان کي مديني ۾ ميلاد کاراجانس. سبحان الله. جي مرشد جي مرشد سبحان الله. جي مرشد. ڪونه ڦاٽندي الله ڪندو ڦاٽي ته جماعت ڀري ڏيندي. نه ڏاڍا جو سبحان الله. تو اسان جو نبي نور نالا تو زبان سان تو اسان جو نبي نور نالا تو اسان جو نبي نورن اعليٰ نور آ. اڙي دوسري ڪمپني جي مٿي ۾ ڏاڍو پيو سور آ. تو سمهي تو اسان جو ڪهڙو قصور آ؟ ڏاڍا جو سبحان الله. تو اسان جو نبي نورن اعليٰ نور آ. ڏاڍا جو سبحان الله. پوء عاشق تڏهن ته قلم کنيو نه، ڇا ٿو چئي؟ محمد ياسين ڏاڍا جو سبحان الله. ڏاڍا جو سبحان الله. الحمدلله اسان سائين جمال الدين مديني پاڪ گڏ هيو. ڏاڍي مديني جي سڪ لڳي آ. دعا ڪيو ته مديني وارو جلدي گهرائي. پئسي تي ناهي. الله جيڪي محبوب مصطفيٰ جي گهرائي ته الله جي ذات قسم آ مسڪين ڏٺاسين هڪڙو ويلو کائيندا آهن هڪڙو ويلو ڏسندا آهن اهي به مديني گهمندا. سبحان الله. ڏاڍا جو سبحان الله. سبحان الله. هو توجه ڪجو ته جمال الدين چيو سائين محفل ۾ مصطفيٰ جي هجي ته ٻڌڻ وارا به مصطفيٰ جا ٻچا هجن. ٻڌڻ وارا به محبوب جا عاشق هجن. محبوب جي محفل ۾ هيڏي توجه ڪجو محبوب جا پروانو محبوب مصطفيٰ جي تعريف منهنجا پر عاشق جي وڻندي. اڙي گونگن کي ڪهڙي خبر مصطفيٰ جي تعريف جي؟ ڏاڍا جو سبحان الله. مان به ڏسان ٿو ڪير سبحان الله چئي ٿو ڪير نٿو چئي. ڪنڌ نه لوڏ ڪجهه سبحان الله به چئو. ڏاڍا ته ڪٺاري جو سبحان الله. هاڻ هيڏي توجه ڪجو پوء تڏهن ته عاشق چيو نه نور والا آيا هي نور ليڪر آيا هي ساري عالم ۾ يي ديکو ڪيسا نور ڇايا هي. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. چئو الصلاة والسلام عليك يا رسول الله. جيڪو پرينءَ جو عاشق آهي پنڊال ۾ ويٺو اهو درود پڙهائي. جيڪو پرينءَ جو عاشق آهي. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. چئو الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. چئو الصلاة. الصلاة والسلام عليك يا وڏا مڌر آهيو پرينءَ جا عاشق ويٺا آهيو. محبوب جو عاشق هجي ته درود آستي پر الصلاة. والسلام عليك يا رسول. هي لڏن گهڻو ٿا پڙهن ڪونه ٿا. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا اسٽيج وارا توهان به پڙهايو. الصلاة. جڏهن عاشق مديني ويندو نه پوءِ توجهه ڪجو هر شيءِ وسري ويندي. پوءِ جڏهن مديني پاڪ پڄندو اتي ڪمري ۾ هوٽل ۾ سامان رکندو پوءِ عاشق وضو ڪري جڏهن مديني پاڪ ويندو حرم شريف ڏي پوءِ توجهه ڪجو ڪنهن مهل ڪالو ڏسندو ڪالو ٿو نيليون نظر اچن ڪالو ٿو گنبد خضرا نظر اچي پوءِ عاشق پيا ڏسندا آهن. توجهه ڪجو پوءِ جڏهن حرم شريف جي ويجهو ٿيندو عاشق جي اڃا به سر پوندو. الحمدلله مولوي صاحب منير احمد الحمدلله تازو ٿي آيو آهي. هاڻي هتي توجهه ڪجو جڏهن عاشق جڏهن ويجهو پڄندو اڃا دل تڙپندي ته پرينءَ جو روزو ڏسان. محبوب مصطفيٰ جو عاشق صفا ويجهو پڄندو جڏهن اکڙيون آستري آستري مٿي کڻندو ڏسندو سامهون گنبذ خضرا آهي. پوءِ زبان مان دل مان آواز ڇا نڪرندو؟ اوهان جو به آواز نڪري. پوءِ عاشق ڇا چوندو؟ الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله. چئو الصلاة الصلاة والسلام عليك يا حبيب الله. چئو الصلاة عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله. چئو الصلاة والسلام عليك رسول الله حبيب الله. جب تلک یہ یادگار دل ملاتے جائیں گے تب تلک جشن ولایت ہم مناتے جائیں گے. نور والا آیا ہے نور لے کر آیا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے. الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ. چو الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ. ڏاڏا جو سبحان اللہ. اڃا تو ڏاڏا جو سبحان اللہ. محبوب مصطفیٰ اهو نبي آهي. نبي به ڏسي پيا منهنجا مولا اسان کي نبي نه بڻا اسان کي مصطفيٰ جو امتي بڻا. ٿڪيا ته نه آهيو نه؟ ٿڪيا ته نه آهيو نه؟ پر جيڪو ڏاڍو ٿڪجي پيو اهو چئي سبحان الله. ماشاءالله اهي ٿڪجي پيا خبر پئجي ڪجهه ٿڪيل به آهن. ڀلا جيڪي بک لڳي آهي اهو چئي سبحان الله. بک آيل به آهيو ٿڪيل به آهيو. ڏاڍا جو سبحان الله. ڀلا جيڪي نه آهيو ٿڪيا جيڪي چست ويٺا آهيو ٻئي هٿ مٿي ڪرجو ڦير سگهي. ڏاڍا هٿ مٿي ڪرجو ڦير سگهي. ڏاڍا رڙ ڪرجو ڦير سگهي. جيڪو وڏيرو ٿي آيو آهي جيڪو وڏيرو ٿي آيو آهي جيڪو سردار ٿي آيو آهي ان جي سبحان الله نه کپي. جيڪو مصطفيٰ جي در جو فقير ٿيو اهو چئي سبحان الله. हाणे हाणे तव्हांजी बैटरी चार्ज थी वई आहे। पोइ हाणे हेॾे तवजो कजो। नबी नबी आहे महबूब मुस्तफ़ा उहो शफ़ादार नबी आहे। कुर्बान वञा मदीने वारे साईं जे मक़ाम तां। महबूब रहमत वारे नबी जो उहो मक़ाम आहे। तवजो कजो। रहमत वारे नबी जे मक़ाम तां कुर्बान वञा। महबूब मुस्तफ़ा फरमायो गुलामो। मूंखे उम्मती उहो वणंदो आहे जेको नमाज़ पढ़ंदो आहे। सुभान अल्लाह। ॾिठारे जो सुभान अल्लाह। चुरनि ई नथा। हे था चवनि साईं तकरीर बि साईं करे सुभान अल्लाह बि साईं चए, पोइ ठीकु आहे, पोइ लंगर बि साईं खाईंदो, तव्हां न खाइजो। मुंहिंजा मौला जेको सुभान अल्लाह चए हुनखे मदीने में मिलाद खाराइजासीं। ओ प्रिय जा परवानो दीवानो, प्रिय सां मोहबत कयो, पंहिंजे बच्चनि खे बि मुस्तफ़ा जी मोहबत सेखारियो। सुभान अल्लाह। अॼुकल्ह माण्हुनि जो ज़ोर आहे अंग्रेज़ी पढ़ायो, अंग्रेज़ी छा पढ़ायो? अंग्रेज़ी पढ़ायो त नौकिरी मिले त माल कमायो, न क़बर में माल कम ईंदी न अंग्रेज़ी कम ईंदी, क़बर में क़ुर कम ईंदी। हिकिड़ी ॻाल्हि कयां त हिकिड़ो पढ़ी आयो फुल अंग्रेज़ी, पीउ मरी वियो, अदा पढ़ेसि, जेकी दिलि जेकी थां में शइ हूंदी त उहा नज़र ईंदी, जेको हुन इल्मु पढ़े त उहो नज़र ईंदो। पोइ जॾहिं पीउ जे मथां बीहारियऊंसि त पढ़। सुभान अल्लाह। सुभान अल्लाह। वरी छा पियो पढ़े? 1 2 3 गो। जेको पढ़ियल हूंदो, पर जेकॾहिं क़ुर जो हाफ़िज़ हूंदो, रुॻो बिस्मिल्लाह पढ़ंदो त हुनजी बख़्शिश थी वेंदी। अरे क़ुर जो हाफ़िज़ मुंहिंजा प्यारा दोस्तो, करे न रुगो गुज़र करे क़ब्रिस्तान खां 40 ॾींहं मुंहिंजा प्यारा दोस्तो आज़ाब टली वेंदो। अल्लाह जो सुभान अल्लाह। सुभान अल्लाह। सुभान अल्लाह। सुभान अल्लाह। अॼु नंढड़े अहमद जो बि रूह ख़ुशि थींदो। सुभान अल्लाह। अल्लाह जो सुभान अल्लाह। कुर्बान वञा मदीने वारे साईं जे मक़ाम तां, महबूब मुस्तफ़ा सफ़र में आ, अबू बकर सिद्दीक़ बि सफ़र में आ। कंहिंजे सफ़र में मौलवी हूंदो आहे, कंहिंजे सफ़र में हाफ़िज़ हूंदो आहे, कंहिंजे सफ़र में पीर हूंदो आहे, कंहिंजे सफ़र में मुर्शिद हूंदो आहे। सुभान अल्लाह। जंहिंजे सफ़र में मदीने वारो साईं हुजे, सुभान अल्लाह। सफ़र में महबूब मुस्तफ़ा हुजे, उहो बि सफ़र बि त सफ़र आहे न। नाना जो सुभान अल्लाह। थकिजी पिया? सुभान अल्लाह। नाना जो ठारे जो सुभान अल्लाह। ए दस्तगीर हाणे तवजो कजो, महबूब मुस्तफ़ा सफ़र में, अबू बकर सिद्दीक़ सफ़र में, महबूब मुस्तफ़ा रहमत वारे नबी सां गुफ्तगू कचहरी हले थी, रहमत वारे नबी जो सफ़र जारी सारी आहे। महबूब मुस्तफ़ा हलंदे हलंदे हिकिड़ी जॻह ते वेही रहिया। सुभान अल्लाह। महबूब खे अबू बकर सिद्दीक़ अर्ज़ कयो, सुणा भला खीर तां वेही रहियो। महबूब मुस्तफ़ा फरमायो, अबू बकर सिद्दीक़ जल्दी चाहे त खीर पियूं। मुंहिंजा मौला जेको सुभान अल्लाह जो हुनजे घर में माल बि घणो करे छॾियां, हुनखे खीर बि घणो करे छॾियांसि। जेको आस ते सुभान अल्लाह ॾे, उहो पैसनि जो खीर वठी। इते सुभान अल्लाह चओ था, ॾाढा जो सुभान अल्लाह, मूंखे छा जो सुभान अल्लाह। हाणे तवजो कजो, ॿ दोस्त कचहरी पिया करनि, हिकिड़ो दोस्त कचहरी पियो करे, ॿियो वेठो ॾिसेसि पियो। मां यासीन तवजो कजां, जॾहिं दोस्त कचहरी करे, हिकिड़ो दोस्त कचहरी करे, ॿियो दोस्त वेठो ॾिसेसि पियो, ॻाल्हाए न पियो, वेठो ॾिसेसि पियो। हो कचहरी करे करे नेठि तंग थी वियो। उन ॾिसी करे तवजो कजो, हो ॻाल्हाए कोन पियो। मां थो तव्हां खां पुछा कयां, जेको कचहरी करे पियो ऐं जेको ख़ामोश वेठो, उहो दोस्त हुनखे वणंदो? न साईं। ॻाल्हाए न पियो, उहो दोस्त हुनखे वणंदो? न साईं। तव्हां मूंखे ॾाढो वणो था, वणो था, जेकॾहिं ॻाल्हाईंदव अञा वणंदव। मुंहिंजा मौला जेको सुभान अल्लाह ते त मुर्शिद आशिक़ अली जे मज़ार जो दीदार कराइजांसि। अल्लाह से वाला बेड़ा पार अता फरमाईंदो, अल्लाह से वाला बेड़ा पार अता फरमाईंदो। ओ मुंहिंजा मिठा, हेॾे तवजो कजां, कुर्बान वञा लजपाल रबर काबिल मुर्शिद मोहम्मद आशिक़ अली शाह जीलानी जे मक़ाम तां। ए दस्तगीर। दरबार ते फ़क़ीर आयो भाउ से रबर कामिल जो हुयो को दरवेश बरूज सफ़ा दरवेश हुयो। तवज्जो कजो भाउ से रबर ते आयो त ॾेपरि नमाज़ जो टाइम थी वियो। भाउ मैं फ़क़ीर तूं वुज़ू कर नमाज़ पढ़। सभिनी फ़क़ीरनि वुज़ू करे नमाज़ पढ़ी। वरी कुझु वक़्तु गुज़रियो वरी टेपरि नमाज़ जो टाइम थी वियो। भाउ से रबर फरमायो फ़क़ीर उथ वरी नमाज़ पढ़ो। वरी जो टेपरि नमाज़ वरी यकदम वरी सजल थी नमाज़ वरी सजल थी नमाज़ भाउ से रबर पढ़ाई। तवज्जो कजो वरी सजल थी नमाज़ भाउ से रबर कुझु कचहरी कई नंगर थियो। नंगर खां बाद में वरी ईशा जी नमाज़ नंढड़ी नमाज़ वॾी नमाज़। तवज्जो कजो अरे नमाज़ पढ़ी बस गई। भाउ से रबर फरमायो फ़क़ीर ॿियो खेर आहे? चए खेर कहिड़ो आहे? ॾाढा सुभान अल्लाह। ॿियनि हंधि बि विया जेको हिते यादि आहे अहिड़ो आज़ाब किथे कोन्हे। ॾाढा जो सुभान अल्लाह। पोइ मुंहिंजा मिठा पोइ नमाज़ न पढ़ंदे त पोइ ईअं ई थींदो। ओ मुंहिंजा मिठा तवज्जो कजां ओ महबूब जा परवार माण्हू रोज़ी जे लाइ परेशान हूंदो आहे। अरे हेॾो अल्लाह जी नमाज़ पढ़ अल्लाह जी ज़ात जो कसम रब पाक रोज़ी जा दर खोले छॾींदे। सुभान अल्लाह। सुभान अल्लाह। दिल खे ठारे जो सुभान अल्लाह। सुभान अल्लाह। महबूब मुस्तफ़ा ॻाल्हि यादि आहे? ॻाल्हि यादि आहे? कहिड़ी पई हले? नंढड़ी ॻाल्हि ॿियनि जो ख़त ॾेखारियो। ॾाढा जो सुभान अल्लाह। दिल खे ठारे जो सुभान अल्लाह। तव्हां दस्तगीर जे गुलाम ते ख़ुशि था ॾाढा जो सुभान अल्लाह। तवज्जो कजो जे हिकिड़ी ॻाल्हि ते दिल में समाई त बि असांजी क़बर भली थी वेंदी। कुर्बान जा मुस्तफ़ा जे मक़ाम तां आज आयो त कुझु ॻाल्हियूं पिरायो सम्झो। सुभाणे कोई पुछे बाबा साईं आयो? हा साईं साईं त आयो। वाह जो तकरीर कयईं साईं तकरीर वाह जो साईं चयो छा? साईं मुंहिंजो त ख़्याल माल ॾे थो सुभाणे माल खे गाह केरु विझंदो। अचण जो फ़ाइदो कहिड़ो? दुनिया ई ख़्याल ख़तमु कयो। अॼु फ्रीअ जो ख़्याल हाणे तव्हांजा बि ॿेड़ा पार तव्हांजे बच्चनि जा बि ॿेड़ा पार थी विया। महबूब मुस्तफ़ा फरमायो अबू बकर दिल थी जॾहिं खीर पियऊं ई वरा अलाह से वधाईंदी थोरो आवाज़ वधायो। हा जेकॾहिं वधाईंदो त पोइ सही हलाई त पैसा बि ख़ुदि ॾींदा सही घटि हलाई त पैसा बि घटि थींदई। इको भलो अथई थोरो आवाज़ वधायो ॾाढा जो सुभान अल्लाह। हाणे हेॾे तवज्जो कजो अबू बकर सिद्दीक़ सफ़र में कंदा। महबूब मुस्तफ़ा फरमायो अबू बकर सिद्दीक़ जी कुर्बान। मदीने वारे साईं फरमायो अबू बकर जी या रसूल अल्लाह। रहमत वारे नबी फरमायो अॼु दिल ते दिल खीर पियो या रसूल अल्लाह सफ़र में आयो न को घर आहे न को माल आहे। रहमत वारे नबी फरमायो अबू बकर सिद्दीक़ हेॾो पियो फिरी वञ हिकिड़ो घर अथई उन जो दरवाज़ो खोलंदा। रहमत वारे नबी जो फरमायो अबू बकर सिद्दीक़ जो भयो हेॾे तवज्जो कजा पियो फिरी अबू बकर सिद्दीक़ ॾिठो वाके घर आहे। अबू बकर सिद्दीक़ वञी करे दरवाज़ो खड़कायो। दरवाज़ो खड़कायो अंदरो आवाज़ आयो के मर्द जो आवाज़ न आयो औरत जो आवाज़ आयो ॿुढड़ी औरत जो आवाज़ आयो। अबा केरु?